أب شحنش عتميتن تسعن حدا عامة مهرتي زلو ن3 عامتات زصنح مرير كينات توديو إرترا بدم نايتهم صعدون صلمتن دقة حرا خوينا الله إتحرز جبرا حزباو جنبار دمايو سلطان حيزو زلو جن حدا أزيو عبش جرالو إرترا حداس هاجر سلزخونت كانت نزخونت حداس هاجر زجات ما حدا عبي بوليتيكا وسانة أبكد حزب إرترا إيو تأميتو زلو وسانة مهنات هاجر هاجر منجست جن انتهي مالتيو إزي بوليتيكا وسانة حسب كوينو بقلل زبالة مهنات هاجر مالتيو أب شحن شعاتميتن تسعن حدن اتهم زحش بوليتيكا ورديت زنبرم زوم مرحتي نايز سورعم سلازغنا نسوم زوزدو وسانة أب تاريخ نايز هاجر عبنت بخويني يخمت تاريخنا عدنا متشم صبو غيركم سلتفلطو بعلكم مسؤولنا نصاصركم نزاززنتولكم أب تاريخ عالم بوليتيكان أزيو عبنت بمقيرو زخونه زانتايو إز زانتازي مجمرتا هاجر منجستي زت مسرته لزانتايو أب شحن شو عتميتن 83 عامة مهرتي دولو أب أمريكا إيو تي نعمتات ككاد زصن حوج توديو لكع كمتي أب إرترا أب 9 حدن زقات أمام مالتيو هاسياو جزءات إنجليز مالت أب قص مدري إتزحيله وتهدروا حالي بحربينياتات أمريكاوان تسعير له إتن جزءاتنا إنجليز ويناي بريطانيا زنبرا جزءاتات أمريكا دما حرا خويننا لوع شو كلهم وتهدرات حزبي علم كي ترفه حدا نجر يوزس بزلو إزهم أبزخينات زسعرو جنرالات بعلم مرحت غون حقهم دمايم مالت إزهم جنرالات تقادي لهم مسوءات خفي لهم أمود أتادما تعوي تمام سلازي كمتي أب تاريخ ببزح نرخبو زانتاتات اتهم نهزبي حرزو حربنياتاتهم مليسهم بعلم جزأت زخونو انتو غانا اب امريكا جن بنصاريو خقاتم عالم ملو بفصوم زي تصبيو نجر اتهم ابزخينات زتعوتو جنرالات مالت اتهم نزا اب عالم زحيلت هاجر بريطانيا زسعرو امريكاوان جنرالات جن ازميوم زفرحون زرعدون انتو غانا كاب بريطانيا يكونون جن زفرحو كاب جزع رؤسهم دعنبر نتوم زيت فلطني عود في سحيز بحال إذا زدالو مدبات رديت المفتار طرايو مالت ناتي رئيتو طراي زي كونه ن بوليتيكا بسنفلت أتاو مردعتا مست تاريخن زانتاتاتن بموه هاد طراي أقللا بلا خريعو زفتن جزي خي وصدكو نابنا يلوم المدب كبلوكمي إذن أمريكاوان حرنت مستوغانا صفو زبزحو زتعوتو صوراتات زي فتووا حتو يما حتيتم نحناخ كمتم جزأت نخين خون انتاي كنقبر لنا اتبل أقداسي تحطو مالت مسحادة جزأ زخونا نوغوسيهم تقاليسهم سعيرهم زلو نسومك كمتو نوغوس جزأت ديهم كخونو ناب إرترامز نملس دما أب مجمرتا تسعتات هزباو جنبارون نزحتو يوم ننبسهم حتيتوما نحناها كمتم جزأت نخين خون انتاي كنقبر لنا تبل عباي حطو حين خبها الكل السلطان مالتيو سلطان زعبي سلطان أبي إرترا زخورة أصلاح إسكالنا لها مسرت ناي سلطان كأني نأس عبي تمزيز حفتي كتبلوت صنعت قالوا موني هيحب أني مسرت ونسخة مسرت تتخيلك نعخا زتكسر كمانسي بت مسرتك حيزو اتصل سلاز نذليو انتاي تبواص أبعلو حزب إرترا حق خمز نقدس مقبار قواماو منقست من مسرات نديمقراسن ديمقراسياو تكالاتن وحسنت سلازخونه لعل زخونه خالق قداي نسرحلو حتاي درجي صبو غيركم سلتفلطو ناب تاريخ امريكا قرب كوزدكم اب امريكا زغوزኦም زنبره ንጉስ ጆርጅ ሳልሳይ ዝበሃል ናይ ብሪጣንያ ንጉስ እዩ ንሱ ብሰንኪ ቁጠባዊ ምንቁልቋለ ናይ ሃገሩ ኣብ ኣሜሪካ ቀረጽ ይውስኽ ስለ ዝነበረ እዮም እዞም ኣሜሪካውያን ዝተቆጥዑ ልዕሊ ኩሉ ግን ድምፂ ህዝቢ ስለ ዘይስማዕ ዝነበረ እዩ ዝቆጥዖም ስለዝኾነ ኣሜሪካውያን ወከልትና ኣባይቶ የለውን ብምባልዮም ኣንጻር ንጉስ ጆርጅ ዝተቃለሱ
ልክዕ ከምቲ ህዝቢ ኤርትራ ብሃይለ ስላሰን ደርግን ምስተጨቆና ምስተገዛእናን ንበረኻ ዝወፀናዮ ማለት እዩ ልክዕ ከምቲ ኣብ 93 ኤርትራ ብወግዒ ሓረ ሃገር ዝኾነ ድማ ኣብ 1783 ድማ ኣብ ኣሜሪካ ሙሉእ ሓርነት ይጋጢሙ ዘሎ ወላ ብሪጣንያ ንኣሜሪካ ከም ሃገር ኣፍልጦ ሂባታ ዘላ ኣሜሪካ እኳ ከም ሃገር ኣፍልጦ እንተረኸበት ግን ሕጂ እውን ሓደ ዘይተፈትሐ ዓብ ሽግር እዩ ዘሎ ማለት እቲ እዋን ቅድሚ ኣስታት 250 ዓመታት ስለ ዝኾነ ህዝቢ ኣሜሪካ ገና ንፖለቲካ ብስነ ፍልጠት ክሪኦ ኣይጀመረን ዘሎ ምክንያቱ እዚ ህዝቢ ኣብ ትሕቲ ገዛኢ ስለ ዝፀንሐ ክመሃር ከንብብ ክመራመር ክምዕብልን ብስነ ፍልጠት ንሽግራቱ ክፈትሕን ዕድል ኣይረኸበን ፀኒሑ ስለዚ እዚ ህዝቢ ብዘይካ ንጉስ ዝበሃል መራሒ ካልእ ዓይነት መራሒ ኣይፈለጥን እዩ ስለ ዝኾነ ድማ ሕጂ እውን ድሕሪ ዝመሪር ቃልስን ዓወትን ናፅነትን ብንጉስ ክመሓደር እዩ ተስፋ ገይሩ ዘሎ ካብ ኩሎም እዞም ጀነራላት ግን መን እዩ ንጉስ ክኸውን ካብዞም ጀነራላት ልዕሊ ኩሎም ሃቢቡ ዝነበረ ጀነራል ጆርጅ ዋሽንግተን እዩ ናብ ዓድና ምስ ንምለስ ድማ ተጋዳላይ ኢሳያስ ኣፈወርቂ እዩ ንዋሽንግተን እዚ ሰራዊት ኣዝዩ ዘፍቅሮ ህዝቢ እውን ከም ነብሱ እዩ ዝኣምኖ ናይዚ ዝተዓወተ ሰውራ መራሒ ስለ ዝነበረ ድማ ኩሎም ኣሜሪካውያን ንጆርጅ ዋሽንግተን ንጉሶም ክኸውን ባህጉ ኣብዚ እዋን ዋሽንግተን ንሙሉእ ህይወቱ ኣብ ስልጣን ክጸንሕን ከም ንጉስ ድማ ክገዝእን ዓብ ዕድል እዩ ረኺቡ ዘሎ ንሱ ግን ካልእ ታሪኻዊ ውሳነ እዩ ክውስን መሪፁ ዋሽንግተን ስልጣን ኣየሰስዖን ንኣሜሪካውያን ማዕረቲ መስዋዕቶምን እምነቶምን ፍቕሮምን ንጉስ ኮይኑ ዳግማይ ክገዝኦም ብፍጹም ኣይተዋሕጠሉን ሽዑኡ ብዘለዎ ሓይልን ስልጣንን ተጠቂሙ ሃገረ መንግስቲ ሃኒፅሎም ካብ ስልጣኑ ክወርድ ድማ እዩ ዝወሰነ እዚ ናይ ጆርጅ ዋሽንግተን ውሳነ ድማ ንሙሉእ ዓለም ኣሰንበደን ኣገረመን ዋሽንግተን ግን ድኹም ስለ ዝነበረ ኣይኮነን ከምኡ መሪፁ በንጻሩ ኣዝዩ በሊሕ ምንባር እዩ ዘረዳእካ ምክንያቱ ሓደ ኣገዳሲ ነገር እዩ ክርዳእ ክኢሉ ዘሎ ስልጣን ኣብ ኢድ ሓደ ሰብ ወይ ሓደ መራሒ ወይ ውድብ እንተኣትዩ ኣዝዩ ሓደገኛ ምዃኑ ምክንያቱ እታ ሃገር ኣብ ሓደ መራሒ እንተተሃኒፃ ኣብ ሰብ እያ ትህነፅ ዘላ ማለት እዩ ሰብ ድማ መዋቲ እዩ ስለ ዝኾነ እታ ሃገር ሓደ መዓልቲ ምስቲ መራሒ ክትመውት ትኽእል እያ ብኸመይ ንዝብል ለባም ሓታቲ ስልጣን ኣብ ኢድ ሓደ ሰብ ተኣኪቡ ምስ ዝጸንሕ እዚ ገዛኢ ምስ ዝመውት ወይ ተሳዒሩ ምስ ዝእለ እቲ ብድሕሪኡ ዝመጽእ ድማ ልክዕ ከምቲ ቅድሚኡ ዝነበረ ገዛኢ እዩ ዝኸውን ዋሽንግተን ካብ ናይ ቄሳር ታሪክ ዝተማሃረ እዩ ዝመስል ቅድሚ ልደተ ክርስቶስ ኣብ ሮማዊ ኢምፓየር ስልጣን ሒዙ ዝነበረ ቄሳር እዩ ከም ናይ ዋሽንግተን ንገዛኢ ስርዓት ክዕሪ እዩ ኣብ ስልጣን መፅኡ ዘሎ እንተኾነ ግን ቄሳር ጸኒሑ ከምቶም ገዛእቲ ብምዃን ካብ ስልጣን ምውራድ ኣበየ ባይቶ ድማ ተኣኪቦም ከም ከልቢ ብኻራ ወጊኦም ቀተልዎ ንሱ ምስ ሞተ ድማ ሮማ ናብ ዕግርግርን ኩናትን ኣትያ ቀስ ኢላ ድማ ተዓባይ ሃገር ብኩናት ሕድሕድ ክትመውት ጀመረት ኣብ መወዳእታ ካብኡ ዝኸፈ እዩ ኣጋጢምዋ መሊሳ ናብ ካልእ ውልቀ መላኺዓ ኣትያ ናብ መግዛእቲ ናይ ኣጋስተስ ስለ ዝኾነ ጆርጅ ዋሽንግተን ሓደ ነገር እዩ ተረዲኡ ቄሳር ንመግዛእቲ ክስዕር ተቓሊሱ ሽዑ ባዕሉ ገዛኢ ኮይኑ ንሱ ምስ ሞተ ድማ ኦክቴቪያን ወይ ድማ ኣጋስተስ ንህዝቢ ኢሉ ተቓሊሱ ንሱ እውን ገዛኢ ኮይኑ ንሱ ምስ ሞተ እውን ብድሕሪኡ ዝመፁ ኩሎም ገዛእቲ እዮም ኮይኖም ሽዑኡ ዋሽንግተን ነዚ ታሪክ እዚ ክደግሞ ይደለየን ምክንያቱ ናይ ዓያሹ ታሪክ እዩ ተሓፂብካ ናብ ጭቃ ስለ ዝኾነ ንሕና ክንመሃረሎም ንኽእል ናይ ቀረባ ታሪኻት ድማ ኣዝዮም ብዙሓት እዮም ንኣብነት ኣብ ሕብረት ሶቪየት በዓል ስታሊን ንገዛኢ ዝኾነ ስርዓት ኣልጊሶም እዮም ባዕሎም ዳሕራይ ገዛእቲ ዝኾኑ ኣብ ፈረንሳ ቻይና ኣብ ኪባ ኣብ ሰሜን ኮርያን ካልኦት ሃገራትን ድሕሪ ሞት ገዛእቲ ግን ካልኦት ገዛእቲ ስልጣን ስለ ዝሕዙ ጥራይ ኣይኮነን ንዋሽንግተን ዓብ ትምህርቲ ዝነበረ ስልጣን ኣብ ኢድ ሓደ ሰብ ጥራይ ምስ ዝጸንሕ ካብኡ ዝዓቢ ሽግር እውን ክመጽእ ይኽእል እዩ ንኣብነት ኣብ ዩጎስላቪያ ትበሃል ሃገር ሓደ ቲቶ ዝበሃል ህቡብ መራሒ ነበረ እዚ መራሒ ነቲ ስልጣን ኣብ ኢዱ ጥራይ ሒዝዎ እዩ ክሳብ ግዜ ሞቱ ዝጸንሐ ኣብ 1980 ዓመተ ምህረት ቅድሚ ናጽነት ናይ ኤርትራ ቅድሚ 11 ዓመታት ኣቢሉ ይኸውን ኣሎ ማለት እዩ ቲቶ ምስ ሞተ
سلطان أبيد حدا سب سلت سنحة حدا شجر تفترة دحر موتو اتهاجر ناب عقرقريا أمريحا مغنياتو سلطان أبيد حدا والكسب تترنيفو مزز أنح اتساب مسموته نتا سلطان كحزاز زدليا أداو ناب بأسي إن زمرحا شعو أب يوغوسلافيا دما كونو يزقات أما بوزحات سلطان زدليو ننحد حدوم كتعفو جمرو أمود أتادما اتهاجر فرست ناب بوزحات هاجرات دما تمغاقيلا ترفت أبز جزيزي يوغوسلافيا تبهل هاجر بفصوم يلان تاريخ تيتون مستهاجر يطفيو بوزحات فلاسفاتات أب حدا هاجر سلطان أبيد حدا سب مزز أنح دحر موت نايتولك أملكاوي اتهاجر ناب عقرقرن شقرن يا قدنا تخيد يوم زبلو نايزا أبنت كوخننا نايك أربع تاريخ أب ليبيا سودان صوماليا بقى أبو زحات هاجرات كن رئن خلينا جورج واشنطن جن أزيو باللي حسابي زنبرة برقص نسو تراي زي كونه جن كلهم توم حربنياتات زنبرو مرحتي مالتهم مسرتنا أمريكا زبحلو أبوتاتنا أمريكا كم بعل توماس جيفرسون بنجامين فرانكلين جيمس ماديسون كالوتن زركبو منبرم كنذكر لنا لعل بالحقن لبنا خمس نبرو ميخات ردع مهناتو نسوم سردو حد أكداس نجار نيرو ولك أملكاو زخونة سرعات ناي سلطان مسجار سرعات لزي بلو اتمراح مسموته اتهاجر أب عقرقري زعتوا مهناتو بزحات سلطان زفتو أب تحتيو سلزلو كاو زخف أدما سلطان أبيد حدا ساب كأكب انتو خوينو دما اتوم أب تحت الزمراح زلو سبا سلطان ننحد حدوم كتفانونو اللوام مهناتو نسوم انت سميروم سلطان أبيد حدا ساب كأكب أي كألنيو بتفطرو سلازخنا إذا مرحي بهيوتو خلو إت سلطان أبوزحات نأشتو سلطانات مقاقيلو سلطانح مسموته كلهم زوم نأشتو سلطانات حيزوم زيزون حسابات ننحد حرميهم أب أقرقر زعتو ألكسندر عبي كاب إيروبا كساب هند زبتصح عابي هاجر فتيرو مسموته جنرالاتيوم ننحد حرم زتوهقو اتوخينا دما ن4 عامتات قصلا أمود أتا نتا عباي زنبرت روما كم كتشعم ناب ببتحيتهم زماقلوا أب سودان دما حجي أب قدم عيننا زكاية زولو تاريخ سكن ملكت إذا متريوهم زلوهم مرحتي أب تحت بشريم صنيحهم نصهم دما ننشتي سلطان سلزنبرهم بشر مس ورده نو سودان ناب كيناتيوم وسيدوما حجي دما رأيوهم أب كلتا درجة مقلهم مالو سلازخنا جورج واشنطن كم حلافنتاوي مراحي متن حدا حطو ايو ننفسو زحاتتا بخمي إذا حداس هاجر بزي عقرقر نزل علم كتكتسل تخيل اتبل أقداسي تحطو اتمال سدما قليلو زنبرا هاجر منغستي مهناز زبل أمر مهناز هاجر منغستي جن قليل نجر هيكونن بفلاي دما أبتكزيتي هزباو جنبارون كوم زبل حطو ايو مجمرتا كملس فتينو أبزي هاجرزي هزباو جنبار يخون نحنا خمول كسبات ويزخون يخوننا كالو بوليتيكا وحيلي ديسبنسابل كغير كغيد زخيلي هاجر زي كير هاجر أي كيرن هاجر أي بدلن أي الوطن هزباو جنبار كيهلو يخيل أبزباو جنبار زلو الكسبات كيهلو يخلو إتهاجر جن كنبري لعلو كل هاجر كنبرن كلون سلازخونه هزباو جنبار نحوارو أبزا هاجر قواماو سرعات كهلو أبزا هاجر بزوحات سلفتات زساتفو بوليتيكاو سرعات كهلو كمتكل بتقديدو بفنكا وي بسقط فريحو ويوين كم زمان أمصو ناي زمانو خدان دليل سلازي كونه آمينلو كسرحلو أب قبر خاطج أباتو قبر استوقصل علامات سلازخونه نزي علامات زين موقع وعيلو حاديرو خم جنبار أب مسرحنا بوليتيكا كوص كم زخونه كواز فلن تخونه بخامي من قدي معاس نزول حتوتات بتنقاهم اللي شو سلازلوهم حدا خابتهم بعتب زسرحلو من زحلفهم مستانيتاتن نزنا يمسغاغر اوان زملكت قدايو እቲ ጽቡቕ ነገር ግን ኣቐዲሞም በዓል ጆርጅ ዋሽንግተን ዝመለስዎ ሕቶ ስለ ዝኾነ ካብኦም ክውከሱ ይኽእሉ እዮም እዞም ኣሜሪካውያን ሓርበኛታት ግን ዝውከስዎ ኣይነበሮምን ምክንያቱ ከምቲ ደልየሞ ዘለዉ ነገር ብፍጹም ኣጋጢሙ ኣይፈለጥን እዩ ነዞም ኣሜሪካውያን መስረት ግን ሓደ መብዛሕትኡ ሰውራታት ዘይረኽብኦ ነገር ከዓ ነይርዎም እዩ ናይ ናጽነት ቁኑዕ ርድኢት
نعم ناصنت مالت سورا غيركا معوات مالت طراي ايكونن وي دما ناصنت مالت مغزاتناي بعدي اليخا كال ولق ملكاو منغستي متكا طراي دما ايكونن ناصنت ناي حدا هاجرن حزبن بسورا يجمرمو شعو يعوات شعو جن تاريخ تزازيمو مالت ايكونن مزازميت زخونت قمم كالا مهناص هاجر منغستي اتبحال امر انتخونه اب هاجرنا بانديرا طراي مستنبلبله ወይ ናጽነትና ምስተአወጀ ወይ ልዕላውነትና ምስተረጋገጸ ጥራይ ኩሉ ነገር አብቅዩ ካብኡ ንዳሓር ዕላማ ይብልናን ካብኡ ንዳሓር ማዕዝን ይብልናን ካብኡ ንዳሓር ፍልስፍና ዝበሃል ይብልናን ኢሉ ዝሐስብ ዝነበረ ሰብ ዘሎ አይመስለንን ከም ዓይነታት ተሐሳስባታት እንተነሩ የዋህነት ጥራይ ኾውን ዝኽእል ሃገር መንግስትን ምህናጽ መጀመርታ ክትሕተት ዘለዋ ሕቶ ግን አላ ኣብዛ ሃገር ስልጣን ዘለዎ መን እዩ እትብል ኣገዳሲት ሕቶ እዛ ሕቶ ክልተ መልሲ እዩ ዘለዋ እታ ቀዳመይቲ መልሲ ስልጣን ዘለዎ ሓደ መራሒ ወይ ሰልፊ ክኸውን ኣለዎ እትብል እያ ግን ዝለዓለ ስልጣን ዘለዎ እቲ መራሒ እንተኮይኑ እታ ሃገር ድሕሪ እቲ መራሒ ክትቅፅል ኣይትኽእልን እያ ከምቲ ክንሪኦ ፀናሕና ኣብነታት ዋላ እኳ ህዝቢ ኣሜሪካ ንዋሽንግተን ንጉስ ኮይኑ ከመሓድሮም ይጽበዩ እንተነበሩ እቶም ዝሓሸ ርድኢት ዘለዎምን ፖለቲካዊ ኣፍልጦኦም ካብ ተራ ህዝቢ ዝሓይሽን ግን እዞም ኣሜሪካውያን ሓርበኛታት እዮም ዘለዉ በዓል ዋሽንግተን ነዚ ጉዳይ ድማ ልዕሊኦም ዝርድኦን መልሲ ክረኽበሉ ዝኽእልን ኣካል ድማ የለን ግን ሓደ ሽግር ድማ ኣሎ ማለት ስልጣን ካብ ንሰብ ሓሊፍካ ንመን ክትቦ ትኽእል ዝብል ኣገዳሲ ሕቶ ነዚ ከቢድ ዝመስል ሕቶ ግን ከም በዓል ጆን ሎክን ጂን ጃክሶን ሞንቶስኪን ካልኦት ፈላስፋታትን ብስነ ፍልጠታዊ ርድኢት ኣብ መጽሓፍቶም መሊሶም እዮም ሽዑ እዞም ሓርበኛታት ነዞም ስነ ሓሳባትዮም ኣብ ጣውላ ዘቕረብዎም ሽዑ ስልጣን መን ይሓዞ ዝብል ሕቶ እታ ካልአይትን ኣገዳሲትን መልሳ ኣብዘን መጽሓፍቲ ተረኽበት ስልጣን ኣብ ኢድ ህዝቢ እዩ ክትሓዝ ዘለዎ እትብል መልሲ ሃገር ናይ ህዝቢ ካብ ኮነት ዝለዓለ ስልጣን ዘለዎ ድማ ህዝቢ እዩ ስለዝኾነ ህዝቢ ዝለዓለ ስልጣን ዝሕዘሉ ስርዓት ክምስርቱ ድማ እዞም ሓርበኛታት ተሰማምዑ እዚ ስርዓት ብእንግሊዘኛ ሪፐብሊክ ይኸውን ኣሎ ማለት እዩ ኣነ ግን ብቕልል ዝበለ ሃገር ክብሎ እየ ዝመርጽ ሽዑ ካብ ንግስነት ዝተፈለየ ኾነ ማለት እዩ ግን ሓደ ሽግር ኣሎ ህዝቢ ግን ብኸመይ እዩ ስልጣን ክሕዝ ዝኽእል ምክንያቱ ህዝቢ ብዙሕ እዩ ንኣብነት ኣብዛ ሃገር 20 ሚልዮን ህዝቢ እንተሎ መቸም ኩሉ ሰብ ስልጣን ክሕዝ ኣይክእልን እዩ እሞ ከመይ ኢሉ ደኣ እሞ ህዝቢ ስልጣን ክሕዝ ሽዑ እዞም ሓርበኛታት ንሕቶታቶም ብሕቶታቶም ክምልስዎም ዝጀመሩ ቀፂሎም ነንባዕሎም ብዙሕ ሕቶታት ተሓታተቱ ስልጣን መን ይቆጻጸሮ ብኸመይ መን ሕግታት ዘውፅእ መራሕቲ ንዜጋታቶም ንኸይዕምፁ መን ይድርቶም ሃገር ከይትፈርስ ንጹር ናይ ስልጣን ምስግጋር መስርሕ እንታይ ይኹን ብምባል ብዙሕ ሕቶታት ተሓታተቱ እንተኾነ እዞም ሓርበኛታት ግን ንጀነራላት ወይ ንውድባት ወይ ንሰውራ ዋላ ንነብሶም ከማን ብፍጹም ኣይኣመንዋን ንሓደ ነገር ግን ይኣምኑ ነበሩ ንሕግታት ማለት ሓደ ንጹር ሕጊ ምዝህሉ ንኣብነት እቲ መራሒ ምዝመውት ህዝቢ ምርጫ ብምግባር መራሒ እዩ ይመርጽ ክሳብ ህዝቢ መራሒ እዩ ዝመርጽ ድማ ምክትል ፕሬዝደንት ንግዚኡ ፕሬዝደንት ኮይኑ የገልግል ዝብል ንጹር ሕጊ ምዝህሉ ሽዑ እዛ ሃገር ናብ ዕግርግር ከምዘይ ተመርሕ ርጉጽ እዩ ምክንያቱ ፍሉጥ ሕጊ ኣለዋ ካልኦት ኣገደስቲ ነገራት ድማ ትካላት እየን ፍሉጣት ትካላት መንግስቲ ምዝህልዋ ሕጊ ዘውፅእ ዘተግብር ፍሉጥ ስለዝኸውን እታ ሃገር ንዘመናት ክትቅፅል ትኽእል እያ ስለዚ ድማዮም ኣብ 1787 እዞም ሓርበኛታት ኣሜሪካውያን ኣብ ውሽጢ ሓደ ኣዳራሽ ተዓፅዮም ክካትዑ ዝጀመሩ ኣብዛ ኣኼባ ዕልል ዝብሉ ህዝቢ የለውን ዘጣቕዑ ደገፍቲ የለውን ዝቃወሙ ተቃወምቲ የለውን ጭርሖታት የለን ህዝቢ ዝበሃል የለን በቃ ሞጎተን ክትዕን ጥራይ እዩ ኣብ መንጎዞም ምሁራትን በላሕትን ጥራይ ኣብ ውሽጢ እቲ ኣዳራሽ እቲ ክትዕን ምጉትን ኣዝዩ ብርቱዕ ዝነበረ ፍርሒ ኣንጻር ፍትሒ ተማጎተ ዓበይቲ ግዝኣታት ምስ ንኣሽቱ ግዝኣታት ክሰማምዓ ኣይከኣላን ገሊአን ግዝኣታት ውሕድ ህዝቢ ስለ ዘለወን እተን ዝበዝሐ ህዝቢ ዘለወን ብድምፂ ምርጫ ክውፅዐአን ይኽእላ እየን ሃብታማት ድማ ኣንጻር ድኻታት ተኻትዑ ባርነት ኣንጻር ነፃነት ተማጎተ እሞ እንታይ ደኣ ይገበር ኣብዛ ኣኼባ መን ንዘለዓለም ክገዝእ ኣለዎ ኢሎም ኣይኮኑን ዝካትዑ ዘለዉ እንታይ ደኣ
بنصاريهم زكاتو عزلو كمي جرنا ملكي نزل علم دو كنبلو نخيل كمي جرنا مجزأتينا طفئ كمي جرنا سلطان نمقاقلو كمي جيروم زيغاتات كابچقونا ناي جزا منغستوم يكلاخلو زبلو اقدست نطبتات دأنبر ابزا اخيبا شعو حدا سبعي تنسيو كم زبله دق سبات ملاخت نيروم تزخونو منغستي بفصو ما مدلينا نيرو برغص حقيو سبات جن ملاخت يكونون ابزي اب عالم نبر سلازلنا كنفوصينا ملاخت نكون ينخيلنا ملاخت زخونا غزي اخلنا سلازي مرحتي نسلطان بزي غبو كتقوملو يخوليام بمبال دما ازوم حربنياتات غمتو شعو بزي غمت زتمركسوم يم دما حدا سرعه منغستي ديزاين دغبرو وي دما زندفو ازي ديزاين وي ازي ندف دما نا امريكا طراي زيكونه نتاريخ عالمون بفصوم قيرو بإنجليزية ثلاث قالات اللغة إذن بتجرينيا ترجمن كلها أزينين زدناجرا مالت أنتي مبالكم من نيركم نسخهم بتجرينيا زبز حسب نزين ثلاثين قالات هاجر بمباليز ترجمن نحجي أبزن كل تخنتو كورينا إذا نيشن تبل قال أزي أكاتعيتن ديا أنتو خنا نتوم إذا نيشن تبل قال هاجر يالكم تحسبوا سبات إذا ستيت تبل قالك أنتي مبالكم مانيركم كفلت مدلخو بزخنا إذا ستيت جن دولة خبلوا سميع اللخو كاب عرب استرعمت قالي على زحسب بزخنا نحج جن نستيت بهاجر منغستي ترجمي زلخو كقلل لي منتي دحن إذناي قالات كتع نتوم ناي قانقا فلاتات كغرفلو ميدلي إذوم حربنياتات نأمريكا ستيت كغبرو عم مريصوم زلو مالت هاجر منغستي تخون أكند نكسنة تخون مالتيو بنصور نمزراب أكند واننت ناي نوغس تخون واننت ناي حزب تخون الله مالتيو هاجر منغست مالت بقى بحقة جزاء قواماويت هاجر مالتيو نكسنة دما بنصارناتو خوينو اب تحت حقي كل سب معري يكونن مالتيو نابنت اب سعود عرب انتخيتكا نوغسوم معرة ترى سب يكونن اب امريكا جن بحقي كل سب معريو شعو هاجر منغست فطرو شعو تزفترو هاجر منغستي ازيو سور بتخاوي زنبره اب تاريخ بوليتيكان عالم دما كومو ترايب ايفلطني سلطان منغستي اب سلسته ጨናፍር ተኸፋፈለ حقاقي فتامن فرادن زبحلو فلوطات تكالات منغست قومو حقي لعل مرحت خونا جزءات حق تتكبره كاب صقط ناي منغستن ناي سراويتن نص ازخونو ابيات بيت فرد دما قومو بايتو دما وكلتنا حزب خوينوم قومو كاب زخونه سب زحيل دما قوام تصحفه شعو ابز قوام نتوم عبيت حقتات مالت كم مرح مسموته سلطان بخمي كم زسغاغر بنصور تصحفه إذ قوام زي دما قندي مسرت ناي هاجر منغستي شعو سلطان اب ايد حزب امريكا اتوا يحوات سلطان زحز سب بفصوم ايت امامنني سلازخونه يم دما زوم مسرتي نتهزبي نعنا امننا زي بلوو نساتو من حزب امريكا زبلوو حقي كمز صعب زبلي نيرو نزخونه درت البو حيل زلوو سب فصيمكا خيتامن ولا نعنا حويسكا امنتكا اب حقن اب تكالاتن طرايو كخون زلوو بمبالي من حزبهم زنغرو نعنا ون حزباو غنبار بقالو كومو يويلنا ابز فيديو سمعوا اب ايرترا زهلو قواماوي بوليتيكاو سرعات مسرات زخيل حق منغستي وي قوام كله سلازلوو حاده خابتنا اذ مسغاغر وان قند امامات ناي زي حزبن ناي زي هاغرن كا ناي زي قوام زمنداف سلازخونه زقوم سرعات وي زهلو حق منغستي حاده نمقصصار زرغاغص حقاوي سند سلازخونه ازي حاده خابتم بقدامنت كطمتو زلووم قداياتيو ابز هاجر زي ديمقراسي سلام الرغاء نفس وسفن تقوينو ناي بحقي ديمقراسي مسارحي زخون سرعات كتكل سلازلوو ايزي سرعات زناي متكال حلافنت كانا ايزي منغستي وينايتوم زقوم اكالات كوميسيونات غنو شماغلتات زغدف غداي سلازيكونه حزبي بزكالو كم زساتفو كخون زلوو غداي مسلني لعلو كل ازي حزبي خطنقولو زلوي
أبزا هاجرزي أقدمهم مستقصكو indispensable زباهلو سبات يلون زي كيورو ويمتكأتا زي بلوم سبات يلون من البات أبتفل عليه وانات نزتفل عليه مخنياتات أبتفل عليه صفحتاتنا حلافنت بمريحنا الدرجة كسرحو زصنحو سبات اللو أبتفل عليه وانات وزوم سبات زياتهم زفصمو جيجاتات اللو أب تاريخ أمريكا اتزعبي تاريخ اتي أبكينات زتعوتو عوت هيكونن دحر معواتهم زفتروا عينة منجستن هاجرن نمبر شعو أب أمريكا نهاجر حرازوتو حربنياتات كم سيفيل زيغاتات كوينوم كم سبون كنوبرو جمرو أزز تسراويت زنوبرو سلاماوين سبات كوينوم تقمتو هاجر نما ناب وانا ناب هزبي تركبت أبتقوامنا أمريكا كم زبل حقلو مراحي بمرج أنا هزبي زمرات زبل زتصحف الله سلازغنا أب أمريكا مرج أتقبره هزب دما مراحي كمرز جمره ولا قات مرج نستوسون خفال حبرة سب ترايز ساتفة انت نبره جن فتحوا مرج عايز نبره جورج واشنطن دما تي أمريكا نجوسهم كخون زحسبوا قدامي بريزيدنت ناي أمريكا نخخون تمرصه جورج واشنطن نربعت عامت مسمى حدرجن داغماي مريج أخبر له مهناتو أبز قوام كوم زبل حقي تصحيف زلو قوام لعلو كل سبيه ولا لعلز نجوس كهون تحسبه جورج واشنطن شعو داغماي مريج أتجبره شعون دقيمو واشنطن يستعوته دحر ربعت عامت جن كورت رايزلو مهناتو أبت قوام حدثب لعل كل تجزئ نأمريكا خم حدر سلزي فكاد شعو واشنطن سلطانو أركيبي زورده مهناتو أمريكا ناي حزب زخنات حجرة لومي دحري كل 250 عامات جورج واشنطن قدم مويتيو اتي نسون بصوتون زفطرو حجرة منجستجن كسابليت لومي يغلصل الله بدحريو كا 44 سبات مرحتنا إذا عرموش مشاويت زخنات حجر كوينوميم عقرقرقن أيقبرون مهناتو فلت زخانة حق اللوام قوام زبحال حقي لعل زخانة سب زخانة قواميو قوام مالت نهاجر زقوم مالتيو مقوميخا انت تسبيرو دما رخمش كتبل قدنيو أبناي زحلف صبلنا صنت مدرخا قوام من داف كجمريو إلكان إركا زبلك عنتاي مالتيو بيتنا نلمعتنا قاطمونا صنعو دوتات على كمزيوم بلا نممخاني 5 ساعات دلني مبزحتو ناي بوليتيكا قصقاص قعزنا بخمز دا مسألة القلقات ناي دقم التتاوات حنسا هبوبلا حنسا معبل حنسا حصورات انكفاتات الناطة فترة سلزخده ميتيو خيتا أويه ارتراخه قوام يبلاني مالديو ألو همبر حجز ذا هاجر زياد وكيفنا هزواو تتاتفنت هاجر سلزخونت كل ذا هاجر زياد بقدر عبيتي تاريخاوي سرح زي تفاتفنت زخنت زخيل كوينو أي سمعنا ملالين أي ذا هاجر زياد والنصي بعد رفرندم تفاتفنت ديو تعويدو قوامون أكلنا يتناي مهنات هاجر مسرح سلزخونت ذا هاجر زياد بتفاتفنت حزبات بتي بزلوا عقمي الناس سلزلوا زي تفاتفنت زي قوام بإسراء كندف تاريخ إرتراز مس تاريخ إرتراز ثاني أي مثلاً بزخنا أبسعة زي جورج واشنطن كم أبو ناي أمريكا يزحسب أمريكا ما كسابلومي إتازحيلت هاجر كوينا نعلم فت تبلالع إذا ما ناي واشنطن بلحن ناي نوح متأماتن حيل يزريكا حيل ناي أمريكا مستيرو أبهابتي ويجزف مرات ويبزح حزب أيكونن أبتي بعد واشنطن زقمو هاجر منجستنبر جورج واشنطن هاجر منجستي انت زي فتر نسو ملو هيوتو سلطان حيزو من برانيرو أمود أتارما سبسل زخانة مموتة دحر موتو جن أمريكا بفتسون أي مغات سالتن كم يوغوسلافيا فحفحيلا زانتا ترايكوينا مترفت نيرا أمريكا انت زي اللادما تاريخ واشنطن ون زوزكرون أي محلوان سبدما حلافيو اتزترف كل جزء سمن تاريخن زانتان ترايو سلازي دمايو واشنطن كاب سلطان نهزبي زقدمه كاب نكسنا دما نهاجر منجستي زمرته إذا ما نواشنطن أب تاريخ أمريكا تراي زيكونه أب تاريخ عالمون أب خبرن بوتان هيبو زركب
በዓል ቲቶ ግን ነብሶም ይምሐሮም ዝዝክሮም እኳ የለን ኣብ ኣሜሪካ ፕሬዝደንትታት ይቕየሩ እዮም ውድባት ይቕየራ መንግስታት ይፈሽሉን ይወድቁን መራሕቲ ድማ ይሞቱን እዮም እታ ሃገረ መንግስቲ ግን ከይተለወጠ ይቕፅል እታ ሃገር ድማ ንዘለዓለም ትቕፅል ኣላ ስለዝኾነ ድማ ዝኾነ ተሓዳስ ሃገር ምስ ቆመት ናይ በዓል ጆርጅ ዋሽንግተን ስነ ሓሳባት ተጠቂምካ ኢኻ ብስነ ፍልጠታዊ መንገዲ ንሃገር ተሃንፃ ስለዝኾነ ድማ ኣብ 1993 ኣብታ ሓዳስ ኤርትራ ህዝባዊ ግንባር እውን ነዚ ናይ በዓል ዋሽንግተን ስነ ሓሳብ ገይሩ ንሃገረ መንግስቲ ንምቋም ዝተበገሰ ب21 ግንቦት ቀዳማይ ኣኼብኡ ኣቃኒዑ እቲ ኣብ ኣዳራሽ ሃገራዊ ቤተ መዘክር ዝተኻየደ ፈላማ ኣኼባ ሃገራዊ ባይቶ ቀዳማይ ዕማሙ ፕሬዝደንት ምምራፁ ነይሩ ኣብ ትጋጣሚ ኣቶ ኢሳያስ አፈወርቂ ኣብ ዝገበሮ መኽፈቲ መደረ ከምዚ ኢሉ ኣብ ድሮ ወግዓዊ ምእዋጅ ልዑላውነትን ናጽነትን ኤርትራ ከምዚልና ምእካብና ዝስምዓና ሓጎስ ዝገልጸልኩም ፈት መጻኢ ዕድል ሃገርና ዘተኣማምን እንትኽኸውን ሕጊ ከም ዝነግስ ምግባር ቅዋማዊ መንግስቲ ምምስራት ንዴሞክራሲን ዴሞክራሲያዊ ትካላትን ውሕስነት ስለ ዝኾነ ልዕሊ ዝኾነ ካልእ ጉዳይ እንሰርሓሉ ሕቶ እዩ ኣብ ሓዳስን ናፃን ሃገር ቅዋማዊ መንግስቲ ምምስራትን ብኡ ድማ ዴሞክራሲ ምርግጋጽ ብዓብዪ ዝላ ክፍጸም ስለ ዘይከኣል ኣብ ኣዋጅ ቁጥሪ 37 ጊዜያዊ መንግስቲ ኤርትራ ከም ዝተረጋገጸ መስተጋገሪ እዋን ክህሉ ተወሲኑሉ ብመሰረት ኣዋጅ ነቲ ኣብ ውሽጢ 4 ዓመታት ክዕመም ዘለዎ መስርሕ ዝህሉ መንግስታዊ ስርዓት ብዝተኻእለ መጠን ኣሳታፊ ክኸውንን ካብ ሓጋግን ፈጻምን ኣካላት ክቐውምን ኣገዳሲ ስለ ዝኾነ ከዓ እንሆ ሎሚ ሃገራዊ ባይቶ ኤርትራ ንመጀመርያ ግዜ ይከባሉ እዚ ዛንታ ናይ ኣሜሪካ ዛንታ ጥራይ ኣይኮነን ናይ ደቂ ሰብ ትምህርቲ እዩ ዝኾነት ሃገር ንኤርትራ ሓዊስና ማለት እዩ ተመሳሳሊ ህሞታት የጋጥመን እዩ ይቃለሳ ይዕወታ ሓራ ድማ ይኾና ካብ መግዛእቲ ሓራ ምስ ወፃ ግን ሓደ ኣዝዩ ኣገዳሲ ሕቶ ኣሎ እቶም ሓራ ዘውፅወን ሰውራታት ንዘለዓለም ድዮም ዝገዝኡ ወይስ ኣብ ክንድኡ ሃገረ መንግስቲኦም ተኺሎም ካብ ስልጣኖም ዝወርዱ እቶም ከም ናይ ዋሽንግተን ፍቅርን እምነትን ስልጣንን ዝረኸቡ መራሕትኸ ከም ናይ ዋሽንግተን ዶ ይመርፁ ወላስ ከም ናይ ቲቶ እቲ መልሲ ናባኹም ይገድፎ ኣብ መንጎ ሓያል ሃገርን ድኽምታ ሃገርን ዘሎ ፍልሊ ንሃገርካ ንምስዋዕ ድልው ምዃን ጥራይ ኣይኮነን እቲ ምስጢር ንሕጊ ተገዛኢ ምዃን እዩ ንቕዋም እሙን ምዃን እዩ ናይ ኤርትራ ታሪክ ምስ ንምልከት ግን ኣብ 1991 እታ ኣዚና ነፍቅራ ሃገርና ኤርትራ ሓራ ኾነት ብርግጽ ህዝባዊ ግንባር ኣብ ቅድሚኦም ዓብ ሕቶ ነይሩ እዩ ምህናፅ ሃገረ መንግስቲ ሽዑ ኤርትራ ኣብ 93 ብወግዒ ነፃ ሃገር ምስ ኮነት ህዝባዊ ግንባር ንወከልቲ ህዝቢ ኤርትራ ዝኾኑ ባይቶ እዩ ስልጣኑ ብወግዒ ዘረከቦም እንሆ ሎሚ ሃገራዊ ባይቶ ኤርትራ ንመጀመርያ ግዜ ይከባሉ ከም ዋና ጸሓፊ ጊዜያዊ መንግስቲ ኤርትራ ከዓ ነቲ ዝመጽእ ናይ መሰጋገሪ እዋን ዝለዓለ ናይ ምሕጋግ ሓላፍነት ዝስከም ባይቶ ስልጣን ከሰጋግር ከፍብለይ እዚ ማለት ስልጣን ናብ ህዝቢ ይርከባሎ ማለት እዩ ሽዑ ኤርትራ ናይ ህዝቢ ኾነት ሃገር ናይ ህዝቢ እንተኾይና ድማ ቅዋም ክጸሓፍ ኣለዎ ማለት ንኹሉ ሰብ ዝገዝእ ሕጊ ንቅዋም ዝጽሕፎ ግን መን እዩ ብመሰረቱ ኣብ ሕጊ ዝተመርኮሰ ሕጊ ዝእዝዞን ዝገዝኦን ስርዓት ክኸውን ስለ ዘለዎ ናይዚ መሰረት ከዓ ቅዋም ወይ ሕገ መንግስቲ ስለ ዝኾነ ብዘይ ሕገ መንግስቲ መንግስቲ ክኸውን ወይ ናይ ብሓቂ ቅዋማዊ መንግስቲ ክህሉ ስለዘይ ይከኣል እዚ ስርዓት እዚ ናይ ምትካል ሓላፍነት ከዓ ናይዚ መንግስቲ ወይ ናይቶም ዝቀውሙ ኣካላት ኮሚስዮናት ኾኑ ሽማግለታት ዝግደፍ ጉዳይ ስለ ዘይኮነ ህዝቢ ብዝከኣሎ ከም ዝሳተፎ ክኸውን ዘለዎ ጉዳይ ይመስለኒ ስለዝኾነ ንቅዋም ንምጽሓፍ ሓንቲ ኮሚሽን ተጣየሰት ሽዑ ክሳብ ቅዋም ዝጽሓፍን ኣባላት ባይቶ ብህዝቢ ዝምረፁን ሓደ ጊዜያዊ መንግስቲ ክቐውም ኣለዎ ስለዝኾነ ፕሬዝደንት ንምምራፅ ምርጫ ተገብረ
ድሕሪ መደረ አቶ ኢሳያስ አፈወርቂ ሃገራዊ ባይቶ ብአቦ መንበርነት አቶ ልአሚን መሐመድ ስዒድን አቶ ሃይሉ ወልደ ትንሳኤ ናብ መስርሕ ምርጫ ኣትዩ ብስቱር ድምፂ ኣብዚ ተኻየደ ምርጫ ድማ ካብ 104 ብቑዓት ድምፅታት 99 ብምርካብ አቶ ኢሳያስ አፈወርቂ ፕሬዝደንት መንግስቲ ኤርትራ ክኸውን ተመሪጹ ተጋዳላይ ኢሳያስ አፈወርቂ ድማ ከም ዋሽንግተን ብዝለዓለ ድምፂ መራሒ ክኸውን ተመርፀ ኣብዚ ጉባኤ ድማ ህዝቢ ኤርትራ እቲ ን30 ዓመታት ዝተቃለስናሉ ዝደመናሉ ዝተሰዋዕናሉን ሃገረ መንግስትና ክንሃንጽ ዕድል ተዋህበና ማለት ባይቶ ኤርትራ ብንጹር ቆመ ቋም ንምጽሓፍ ድማ ተጀመረ ትካላት መንግስቲ ቆሙ በቃ ከምቲ በዓል ጆርጅ ዋሽንግተን ዝገበርዎ ኩሉ ተገብረ ምክንያቱ ናይ በዓል ጆርጅ ዋሽንግተን ንድፊ ንኹለን ሃገራት ውሕስነት ዝህብ ንድፊ እዩ ብርግጽ ደቂ ሰብ ብባህሊ ሃይማኖት ይኹን ኣተሓሳስባ እኳ እንተተፈላለና ኣብ ስልጣን ግን ኩልና ሓደይና ስለዝኾነ ኩለን ሃገራት ሃገረ መንግስቲ ከቆማ ከለዋ ነዚ ናይ በዓል ዋሽንግተን ንድፊአን ከም መወከሲ ዝጥቀማሉ ሕጂ ግን ኣዝዩ ኣገራሚ ዝኾነ ነገር ክነግረኩም እየ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዝነበረ ፍልሊ ሃገረ መንግስቲ ምህናጽ ቀሊል ስለ ዘይኮነ ኣብ ኣሜሪካ እቶም ካብ ህዝቢ ኣሜሪካ ዝነቕሑ ከም በዓል ጆርጅ ዋሽንግተን እዮም ተኻቲዖም ተማጊቶም ነቲ ሃገረ መንግስቲ ኣቂሞሞ ሽዑኡ እቲ ኣቃውማ ናይቲ መንግስቲ ድማ ኣብ ቋም ዝጽሓፍዎ ሕጂ ዝተብህሉ ንቋም ናይ ኣሜሪካ ዘቆምዎ እቶም በላሕቲ ኣሜሪካውያን እዮም ምክንያቱ ኣብቲ ግዜ ህዝቢ ኣሜሪካ ዋሽንግተን ንጉሱ ክኸውን እዩ ዝጽበ ዘሎ ኣይነቃሕን ዘሎ ስለዚ ቋም ንኽጽሕፍ ዓቕሚ የብሉን ህዝቢ ኤርትራ ግን ሳላ ታሪኽናን መጻጽዓናን ከምቲ ናይ ኣሜሪካ ህዝቢ ፖለቲካዊ ንቕሓትና ድሩት ኣይኮነን ዝነበረ ስለዝኾነ ድማ ህዝቢ ኤርትራ ከም በዓል ዋሽንግተን ኣብ ዳሳት እናተኣከበ ዝተኻትዐ ዝተማጎተ ሃገረ መንግስቱ ንኽኸውን ንኣብነት እዘን ኣዴታት ዝካትዖ ዘለዋ ስምዕወን ፕሬዝደንትስ ብህዝቢ ይመረጽ ይበሃል ብባይቶ እዚ ኣንዳዕዲዑ ህዝቢ ደይመርጽ እንታይ ኮይኑ እዩ ኣነ ብርኢተይ ከመይ ኣድብል መቸም ፕሬዝደንትስ ብህዝቢ ክምረጽ የድብል ካብ ህዝቢ ካብ ድምረጽ ካብ ባይቶ ተድምረጽ እቲ ምሁርን እቲ ድኸውን ንህዝቢ ደመሓድርን ባይቶ ስለ ዝፈልጦ ካብ ባይቶ ተድምረጽ ኣይመሓሸን ዶ እዘን ኣዴታት ዝካትዖ ዘለዋ ርእስቲ ከም ናይ ህዝቢ ኣሜሪካ ንጉስ ኣይኮነን ዝመርጻ ዘለዋ እንታይ ደኣ እንታይ ዓይነት መንግስቲ እንተቆመ እዩ ዝሓይሽ ህዝቢ ዘይዕመፀሉ መንግስቲ ከመይ ዝበለ እዩ ስልጣን ብኸመይ እዩ ዝድረትየን ብኣፍልጦ ነፀለአን ገይረን ከም በዓል ዋሽንግተን ዝላዘባ ዘለዋ እዚ እዩ ድማ እቲ ንቕሓት ናይ ህዝቢ ኤርትራ ዲሞክራሲ ዝብፅሕ መንገዲ ንልዕልና ሕጊ ንሓድነት ህዝቢ ቋሚ ዋሕቱ ረብሓና ዝናቢ ንልዕልና ሕጊ ንሓድነት ህዝቢ ቋሚ ዋሕቱ ረብሓና ዝናቢ ኣካላት መንግስቲ ረዚቦም ክኸዱ ዲሞክራሲ ዝብፅሕ መንገዲ ንልዕልና ሕጊ ንሓድነት ህዝቢ ቋሚ ዋሕቱ ረብሓና ዝናቢ ሽዑ ህዝቢ ኤርትራ ተኻቲዑን ተላዚቡን ሃገሩ ሃነፀ ቋም ድማ ተጻሕፈ ኣብ 1997 እቲ ዝተነድፈ ቋም ናይ ኤርትራ ናብ ሃገራዊ ባይቶ ቀረበ ሃገራዊ ባይቶ ድማ ብምሉእ ድምፂ ኣጽደቆ ናይ ኤርትራ ዝለዓለ ሕጊ ድማ እዚ ቋም ዝኾነ ኤርትራውያን ድማ ንዓመታት ዝተመነናያን ደምናን ረሃጽናን ዝኸፈልናላን ሃገርና ንመጀመርታ ግዜ ኣብ 97 ኣብ ኢድና ተረከብናያ ምክንያቱ እታ ሃገረ መንግስቲ ናይ ኤርትራ ሽዑ ስለ ዝተሃንፀ እንተኾነ ካብዚ ንድሕሪት ዘሎ ታሪክ እቲ ሽዑ ዝተሃንፀ ሃገረ መንግስቲ እንታይ ከም ዘጋጠሞ ናባኹም ይጎድፎ ኣነ ዶ ከባኹም ላዕሊ ፈሊጠ ሃገራት ዝፈርሳን ህዝበን ድማ ዝፀንቱን ብናይ ደገ ጸላእቲ ክጥቁዑ ከለዉ ጥራይ ኣይኮነን ኣብ ስልጣን ጌጋ ርድኢት ምዝህሉ ዳ እምበር ኣብ ብዙሕ ቋማት እዚ ጉዳይ እዚ ሰፊሩ ትረኽቦ ኣብ ብዙሓት ሃገራት ግን ይገሃስ ኣብዚ ናትና ኩነታት ንኸይገሃስ እንታይ እዩ ትውሕስነት ኣነ ብመሰረቱ ናይ ኣጠማምታ ጉዳይ ይመስለኒ ኣብኡ ምፁራት ክንከውን ኣለና ኣብ ታሪክ ወዲ ሰብ እንተሪእና
ዝተተኸበ መሰል የለን ቃልሲ ብምዕባልየ ዝተረኸበ ዘይኮይኑ ዝተተኸበ መሰል የለን እዚ መሰላት እዚ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ እዩ ኣረጋጊፅዎ እዚ መሰላት እዚ እዚ ሕጂ ኣቋም ተሽሩ ዘለዎ መሰረታዊ ሰብኣዊ መሰላት ንምርግጋፅ ቃልሲ ተካይዱ መስዋዕቲ ተኸፊሉ ብሕጂ እውን እንተኾነ እዚ መሰላት እዚ ንኽወሓስ ንኽድልድል ንኽዓሙቕ ንኽሰፍሕ ቃልሲ ክሓትት እዩ يغني سبسكرايب بمقبر أبالاتنا خدكونن زمت فيديوهاتنا خدكاتاتلون يعدمكم شير لايك بمقبر نبوزحات أبصحوا أبزمت يرحبنا لعلو كل هذا حزبي خطن قولو زلوي أبزا هاجرزي أقدمهم تقصكو indispensable زبالو سبات يلون زيك يورو ويمتكاتا زي بلوم سبات يلون من البات أبتفل عليه وانات نزتفل عليه مخنياتات أبتفل عليه صفحتاتنا حلافنت بمريحنا الدرجة كسرح زصنحو سبات اللو أبز تفلالي وانات وزوم سبات جاءتهم زفصمو جيجاتات اللو نهزبي بهذا يبلو سريوتات يرأيهم حدشتي نقرات يكون زياتهم